دیمرتران سفر بابتا وتی حیالہ درشان بکن اصغر لال کتاب بابتا تیسرے کا بنیالا بلوچی لفظاں تاکو ماتا کانی رنگا نودسدو پنجاو ینکا دیپاوتی برادانی جنزانی ماتا اومان بنداتا بگرداں بیا ماتا لفظاں کے مجھولیا اے نیا محمد نے تاکو ماتا کے چاپو شنگ تک بلے اچ تاکو ماتا کا شر وڑیا گلگدار دیم رویا جوہد نکو تک گلگدار اگا جوانے رنگیا تاکیا دیما اور تگن تھوڑا آ ماتاک لفظاں ابنت کے ماتاک لفظاں کے جوہد امی بتک امک تاکا گلگدارے گون بی بی اے یک جوانے کاریت بلے ماتاک لفظاں کے کار دارت بتا تو شم نہت کے لفظاں کا پیش تاکا گلگدار چاپ نبو تک بلے مہتاک لفظاں کا ادیب و شاعراں حبید کشندہ و سازندہانی گلگدار ہم گفتگو چاپ کتگن کے چدو پیسر چاپ نبوگے برابر دیمرتران منی گلگدارانی دومی دفتری کے چار روزن لفظاں کی چاگت کراچی نیمگا چاپ و شنگ تک اے کتاب تہا لانتے انچے گلگدار بونن کے آمن 2012 گفتگن ای ہما دورن کے من نوک احوال کاری پڑا گام جنگائے تھا اے وعدہ شاعر حدیب زیمرکار و سازندہانی ہواریا گلگدار گرگائے تھا رندہ شاعر و حدیبانی گلگدار جتا کتابی رنگی داتن نیاد بوزرے چولائے نام گلگدار گرگ من سرپد باں سکا مشکلیں کاری لکھیے گلگدار گرگ لوٹے آئیے بابتا وہاں نگو زانگ لوٹی اسکرپٹ نوشتہ کنگ لوٹی پدا واد کشب لوٹی گلگدارے ریکارڈ کنگا ریکارڈا پد سرجمہ گوشدار بو نوشتہ کنگ لوٹی زیمرتران تہا اجدا گلگدارن اے کل زیمر بابتا ہوں اے ماہتاک زند نوشکی و ماہتاک بلوچی کوئٹہ چاپ بودتگاں گلگدارانی آسرا مہتاکانی پمے حوالہ ندا تک کے اودا سرجمے رنگا چاپ نبودتگن ہر تاک کے وطی لوٹ بند زیمرتران تہا گلگدار سرجمیہ چاپ کتگن انو ہمیں زیمر کے بلوچیہ رواج گفتگ اشیے بنشت امیدہ لیاریا ایر کنک گفتگ بنشت ایر کنوکانی تہا استاد ستار و استاد شفیع مزنے نامن منی ایک کارے کنگ مزنے مول مراد ہمیں بنتک کے من نوکیں بلوچی زیمرے تاریخہ دیما بیارا ایک کارے کنگا دا 6 حد صوبین بنتگاں شما کتابہ بوانت قوتی دانکاں ہما ندر گڑ سرا من استاد نور محمد نورل او واجہ ایسا کاموش منتا گراں کے آہاں جوانے رنگیا زیمرتران سرا چمشاں کدا شمیں منتوار ہسٹری میکر بلوچی میں چینل لائک شیئر سبسکرائب بکر